سائیڈ آلی اک اے دیوار، اک اے، اے ہوسن دو دیواراں جیڑیاں اساں اج لانیاں۔ اچھا جی، کی جیڑا بنسا میں، اچھا، اے تکنے ہو۔ کس طرح اچھنا ہویا اج تساں اتھے؟ اساں آیا، اے کوئی پرانی یاد تازہ کیتی ہے، تساں تے تکی چھوڑو۔ رولا اسپیشل منگوایا نے؟ رولا اسپیشل منگوایا جی، دبئی تو۔ چیک کرو ہلا۔ جی، آ تو کون ہاں جی؟ کہنے ہو ماحول بنسی نہیں۔ بہت پیارا ماحول تے بنسی۔ تساں ہلا کتھے جیاں پہنچے ہلے؟ اساں اللہ خیر کرے، اساں بھی نیڑے ہی ہے بس بلی۔ السلام علیکم جی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تساں کی پتہ کہ اساں نا جیڑا چھپر ہے، اس نا کم شروع ہے۔ تقریباً ماشاءاللہ کل آلا تساں پارٹ اساں دسیا، جس نے وچ اساں چھت وغیرہ پایا آیا۔ تے اج نا جیڑا پارٹ ہوسی، اس پارٹ وچ اساں جناب اس طرح کرنا کہ جیڑیاں اس نیاں ہوسن نا دیواراں، دیواراں وغیرہ بنیاں، دیواراں وچ جناب جس طرح سروٹ اپر پایا، اس طرح سائیڈاں نال وی سروٹ باساں۔ دو دیواراں تقریباً تساں کی کل دسیاں سن جیڑیاں اساں بنائیاں۔ اس طرح ڈیڑھ دیوار رہنی ہے، او وی اج کمپلیٹ کرساں۔ باقی اج نا ولاگ کرنے آں سٹارٹ جناب، ہن چلنے آں اپنے چھپرے آلی سائیڈ۔ اس تو پہلے اساں چاچے صابر کی آخیا کہ اساں کی 10، 15 پولے دیو، کیاں کہ اتھا تھوڑی گھن۔ او پولے اساں پولے نہیں اتھا رکھی، پھر مڑی جناب بکروالا کی بلاساں، اے شبیر صاحب جیڑے کل آئے سن، او ہی ایسن تاں اساں کی جناب جیڑا نا اچھی تے کم وغیرہ کری دیسن نال، کیاں کہ انہاں کی تجربہ وی صحیح ہے، اساں نے صحیح سوہنی چیز بنا۔ تے ہن جناب چلنے آں، اج نا ولاگ سٹارٹ کرنے آں۔ اوہے ٹائم اساں کی چاچے ہی کم دتا آ۔ کہنے ہو چاچا؟ ہاں، صحیح گل ہے۔ ماشاءاللہ جی، اس ٹائم پہنچی ہیں چاچے نے گھر۔ ہن سروٹ وغیرہ اے او اگے پیا ہے، تساں تکنے ہونا۔ اتھوں سروٹ چاساں، چلنے آں اگے۔ مکو جی استاد جی۔ بنو۔ ہاں جی۔ ماشاءاللہ، ککڑ وی تساں نا دساں۔ تکو نا جی، ماشاءاللہ، ہر بندے کی اتھا بڑی شوق ہے، ککڑ، ککڑیاں۔ چاچا، کتنے اک رکھے ہوئے نے؟ 22، 23 آ۔ نا جی۔ تیرے بچیاں سمیت۔ واہ جی واہ، تساں تے اتھا پورا ماحول بنایا آ۔ 27 بنے نے۔ پر میکی ہلے وی نہ پہنچے۔ کیاں؟ ماڑے 40، 50 آکن گھر تے۔ میں ہن رکھنے شروع کیتے نا۔ ہن تکنے آنے ہونے شرطاں وی جٹاں نال، ہن تکنے آ کس نے زیادہ ہونے۔ نے جناب سروٹ وغیرہ سائز صاحب ہے بنی رہے۔ تکو نا۔ سوہنا سروٹ ہے۔ اتھوں جلساں سروٹ تے پھر مڑی اپنے آشیانے پر جلساں، غریب خانے پر، اتھے جلی جناب اے پہنچساں۔ اساں نے آشیانے نی تکو صبح صبح رونق ماشاءاللہ نے۔ چھت وغیرہ دو دیواراں لگیاں تے بڑا ہی سوہنا لگنا۔ جلے اے دیواراں وی لگیاں سائیڈ آلی، اک اے دیوار، اک اے، اے ہوسن دو دیواراں جیڑیاں اساں اج لانیاں۔ اس تو علاوہ اتھے وی سروٹ وغیرہ باساں۔ اس نا جیڑا اسی جناب مین دروازہ اسی تساں تکنے ہونا، اے گڈیاں وی اج ٹھوکساں صحیح کری تے، تاں جے صحیح اتھے ماحول بنے۔ باقی گیاں چاچے نے گھر سروٹ چاہیدا، یقین منو گیاں تھکی سوسا ہوئی گیا آں۔ اے وی اساں کٹنگ وغیرہ کرنی ہے، تکنے ہونا صحیح کری تے، بنا صحیح کری تاں جے لمکے آنا رہ۔ اے سائیڈ تساں تکنے ہونا صحیح اس طرح لگسی۔ بہت ہی زیادہ محنت کیتی ہے، یقین منو، اس چھپرا پر۔ اتنا نہیں سی پتا کہ اس نے پر اتنی محنت چاہینی ہے چھپرا پر وی۔ اساں سوچنے ساں کہ بڑا جلدی کمپلیٹ ہوئی جاسی، لیکن بہت محنت منگنا نے چھپر وی۔ انشاءاللہ ساری اج سیٹنگ کرساں ٹوٹلی اپنے اس آشیانے نی۔ ہاں جی جناب، اساں جیڑی اے نالی کڈی سی نے، نالی فضول ہی رہی ہے، کیاں کہ نالی کڈساں اس نے نالے جیڑا پانی وے نالے لگڑی جائے، توڑو توڑ نالی کڈساں، جیڑی اے مٹی ہوسی نا، نال اس نے لائی اٹھساں جناب اپر۔ تے ہاں سوہنی جی نالی کڈنے جی ترے جیاں۔ تے شبیر صاحب نال وی رابطہ ہویا، انہاں نے تساں نالی شالی کڈو، میں وی اس تساں کی صحیح مول یس کری دیساں۔ ہن نالی کڈنے آں، کم شم کرنے آں اپنا۔ جناب، نالی نی ترتیب تکڑے ہونا اس طرح سی، جس طرح مٹی اپر لائے رہے نا عقیل صاحب تے ساجد صاحب، اس طرح اپر مٹی لگسی ٹوٹلی۔ ادھر نالے جیڑا پانی شانی پیسی، چلو نالے نالے لگڑی جاسی۔ اے چیک کرو تساں، جس طرح ادھروں نالی کڈی رہے ہاں، اس طرح اے بالکل نالے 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 او اگے جی ہاں، اتھوں جے نالی لگڑسی۔ رولا اسپیشل منگوایا نے؟ رولا اسپیشل منگوایا جی، دبئی تو۔ چیک کرو ہلا۔ جی، آ تو کون ہاں جی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسپیشل رولا منگوایا ہے جی۔ ٹھیک ہوئی گیا، گڈ ہے جی۔ تقریباً اس سائیڈ تو اساں شروع کیتی ہے نالی کڈنی، اور اتھوں او تے جیاں کڈی اوڑی ہے۔ اس طرح تساں چیک کرو کس طرح اساں بہترین کری تے مٹی وغیرہ لائی اوڑی ہے۔ تکنے ہن مٹی لائی رہے ہاں، تے مٹی لانے تو بعد جناب کی ہے کہ اتھا جیاں نالی تاں کھنی ہے، پرلی سائیڈ ہے نا جیڑی، پرلی سائیڈ اک دیوار او وی رہنی ہے۔ جسلے او دیوار چڑھی رہسی، پھر اس نے نالے نالے کری کھنساں، صحیح کری ترتیب دیساں، اگے کتھا جیاں کھننے آں جناب، پھر ہی پتہ لگسی۔ اے اتھا نال نال سی، اساں چلو بیلے ہاں تے اے کم کری اوڑاں ہن۔ ہاں جی جناب، تکنے او جوان لگے ہوئے ہن، کیاں کہ جڑیاں فالتو چیزاں نو کلوز کری رہے ہن۔ عقیل صاحب، تساں کیا بنائی رہے ہو؟ اے مانجا بنانے جی۔ ادھر منہ دسو نا عوام کی، منہ کیاں چھپانے ہو؟ مانجے کی کیا کرسو لا؟ مانجا جی، اے جلے سروٹ شروٹ لائی رہے ساں۔ ٹھیک ہے۔ تے مڑی اے اندروں صفائی کرساں۔ صحیح ہوئی گیا، اندر جتنا گند پیا ہے صاف کرسو۔ سائی صاحب، تساں کدھر گئے ہو؟ کیا کری رہے ہو؟ بس آئے کوئی پھانڈاں جیاں پچھے سٹیاں۔ کیا وجہ، کیوں کلوز کرنے ہو؟ ختم کرنے نا پروگرام تے نہیں نا؟ ختم نہیں، ذرا کوئی نہ کوئی چیزاں کلوز کرنیاں پینیاں۔ ہاں ہاں، پروجیکٹ تو ایہدے کمپلیٹ ہے تے کون؟ اے ساریاں سٹیاں نے سوہنیاں جیاں کری تے جناب، اگے اساں کی لکڑیاں وی کم دیسن۔ بھائی جیڑی گڈی ہے اتھے ٹھوکساں، مین جیڑی ہوسی نا دروازے نا، دروازے نا گڈا اے ہوسی۔ میں نا تھوڑا جہا اس کی کھنی کی نا، کھنی تے پھر مڑی جلے گڈا دبساں نا، پھر اگے اساں کی ہالے دروازہ وی تیار کرنا پیسی۔ شبیر صاحب جترا جیاں اچھنے، اترا جیاں چلو اساں اپنے جیڑے کم نے سارے جناب کمپلیٹ کراں۔ دوروں آئی آ خاص کری تے اساں چھپر تکنے واسطے۔ عدنان صاحب، سپیشلی عدنان صاحب ہے جناب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، کیا حال ہے؟ کس طرح اچھنا ہویا اج تساں اتھے؟ اساں آیا، اے کوئی پرانی یاد تازہ کیتی ہے، تساں تے تکی چھوڑو۔ تساں کیا جلی تکاں سا؟ چھپر اساں یاد تکنا۔ تے کہنے ہو سوہنا بنتا نہیں؟ ماشاءاللہ جی۔ سوہنا نا؟ ماشاءاللہ۔ تساں کیا جی حاجی صاحب ملو کراوا لو پہلے۔ چھپر تکنے دا سوہنا۔ بالکل جی، چھپر تکنے دا ہے، ماشاءاللہ بہترین۔ اپنے کیپ صاحب بھی وہ نال دے ہن، کیپ صاحب۔ ماشاءاللہ جی، میں نا جی سوہنیاں محنتاں رنگ لگی۔ سوہنیاں ہی ہن نا۔ ماشاءاللہ تکو ہالے چھپر اساں نا تیار نہیں ہویا۔ تے ماحول کتنا بچی گیا اتھے، چیک کرو تساں۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ ماشاءاللہ تکو نا جی۔ ہالے چھپر بنتا نہیں تے جناب رونقاں پہلے لگی پیاں۔ چیک کرنے ہو تساں۔ بھائی صاحب کہنے ہو ماحول بنسی نہیں۔ بہت پیارا ماحول۔ تے تساں والا کتھے جیاں پہنچیا ہالے؟ اساں اللہ خیر کرے، اساں وی نیڑے ہی ہے، بس بلیاں شلیاں لائیاں تے باقی جی ساری شر رہنی ہے۔ ساری کی ہے۔ جی ہاں۔ صحیح ہو گیا۔ تے اساں والا کہنے ہو کوئی گزارا کرسی ہے؟ انشاءاللہ، اللہ نے حکم ہے نا جی۔ زبردست ہے۔ بنائی رہی ہے جی بہت سارا۔ ماشاءاللہ جی، چلو ہالے جی تے عوام جیڑی ہے، او اساں کی خوشی کرنی ہے، سوہنا بنانے ہو۔ پر جلے پورا سیٹ اپ ہوسی، اصلی پتہ تو اولے لگسی ہے کیا چیز بنتی ہے۔ یہ گل ہے نہیں۔ ویلکم جی، ویلکم جی آیاں نو، ویلکم۔ تکو جی عوام کتنی زیادہ آئی گئی ہے، ماشاءاللہ۔ صبح نے کافی بندے آئے نے جیڑے چھپر تکنے واسطے، انہاں نال وی بیٹھے رہے ہیں، گپ شپ لائی ہو رہے ہیں پرے۔ ہن جناب شبیر صاحب نال رابطہ کیتا سی، ہن اساں لیٹ ایساں، تاں اساں ٹرائی کرنے آں، شاید اساں آپو اے بائی کناں، می یقین ہے اساں بائی وی کنساں، اے ناپ ہے اس دیوارا نا۔ تے اتنے اتنے کپڑے نا لگ یاد کری تے اے تقریباً جناب ہے پوڑی تے کپڑا ہے۔ ناپ اساں جینا نا۔ اس طرح جناب سارا ایک کپسا سوہنا سوہنا کری تے تائیں مکساں جلدی۔ اللہ نے پاسوں خیر ہونی چاہینی ہے۔ ترتیب دینے آں اساں آپوں کہ انشاءاللہ جناب، می یقین ہے کہ اساں ترتیب سوہنی جی دئی گھنساں۔ آخر کل اساں وی شبیر صاحب کی تکنے رہے ہاں۔ تے تھوڑا بہتا تاں اساں کی اللہ نے پاسوں خیر ہونی چاہینی ہے۔ ساجد صاحب نال مشورہ کری کے انہاں آخیا جی اساں اے بنائی گھنساں۔ تے اے اتھے بننے آں، گنڈ مارنے آں۔ دیوار اس نی اساں بنانی ہے آپوں۔ کلا نا چلو اے آ کہ سکھیا تاں آیا ہونا ہے، ترتیب دسو، گڈیاں لائی اوڑیاں۔ تے تکنے تساں گڈیاں لائی کے ہن اے گڈیاں کھولساں تے نال نال جناب بننے جلساں۔ ہتھاں چکی جلے بنساں میں ہتھاں، اے تکنے ہن۔ یس ہوئی جاسن۔ بھائی صاحب، یس ہوسن نا؟ یس ہوسن، کیا کرنے جی، یس کیاں نہ ہوسن؟ دسی دیو میری۔ پہلی پروئی ریساں، تساں کی دساں، تساں خود وی تکے واقعہ اساں سوہنی پروئی ہے نی۔ می یقین ہے پورا کہ اساں سوہنی پروئی گھنساں۔ پہلے نیچیاں پرویا، ہن ادھروں اپروں پروساں، تساں چیک کرنے ہو۔ سیم جناب، سائی صاحب، اس کی ہتھا رکھنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تاں مول جیسا سی۔ اللہ نے پاسوں خیر ہونی چاہیے، اساں وی بائی گھنساں۔ ہن اساں پہلے گڈیاں وغیرہ ترتیب دیاں، کپی سوہنیاں جیاں، تے پھر اگلا مول کرنے آں یس۔ اے جیڑی دیوار اساں آپوں بنائی ہے، تکنے تساں ہلے سوہنی ہوئی جاسی انشاءاللہ۔ جلے اے ساری اے وی پی نا صحیح ترتیب نال، تے تے فیر تساں کی دسنے آں، تساں پتہ لگسی کیسی پینی آ۔ اج جناب چیک کرنے ہو، ٹوٹلی جیڑی اے دیوار ہے نا، اے دیوار تے اے دیوار، اے جناب شبیر صاحب بائی دتی سی۔ شبیر صاحب اچھنے نالے لیٹ ہن تھوڑے، لیکن اساں اک دیوار ہور پروئی اوڑاں۔ چیک کرنے ہو، ماشاءاللہ۔ سائی صاحب، سوہنی دیوار پئی ہے نی؟ کیا کرنے جی، دیوار کی ہے نا؟ چس آئی ہے نا؟ چس آئی ہے، کیا؟ اپنے ہتھاں نی دیوار جناب سوہنی بنتی ہے، چیک کرو ماشاءاللہ۔ بڑا زبردست ماحول بنتا ہے، تکنے ہو تساں۔ ہن جناب شبیر صاحب جو ہی اچھن، تے اے فرنٹ آلی تساں تکنے ہو، اے فرنٹ آلی اساں انہاں کی۔ تے او بائی دیسن جناب، صحیح سوہنا جیا یس ماحول ہوسی۔ باقی وی چیک کرو ماحول معاشرہ ماشاءاللہ کتنا زبردست ہون لگی رہیا ہے۔ اے تکو ساڑا سنگی، سائی صاحب۔ صحیح گل ہے۔ کتنے دناں بعد اج اتھا آئے؟ کتنے دناں بعد آئے، جس دن نا چھپر تیار ہونا، اج پہلی دفعہ آئے یس۔ پہلی دفعہ اتھا آئے۔ تے کس طرح تساں ٹائم لگی گیا ہے بہت سا؟ جناب، دراصل مصروفیات زیادہ ہیں، کیونکہ اج کل بچیاں نے امتحان ہونے نے۔ ٹھیک ہے۔ تے مختلف سکولاں چ جائی امتحان گھننے واسطے تے کافی لیٹ ایزی ہوئی نا۔ نا جی۔ اس مارے جیڑا نا، اج میں چلو تھوڑا جلدی آئی گیا۔ نہ، جسلے میں تکنا ہونا اتھوں پار جانے ہونے، ادھر تے ادھر کیاں نہ تکنے ہونے، سیدھے منڈی اپر کیتی ہونے۔ او کیا وجہ؟ زیادہ ہونی ہے نا۔ سمجھو کل اتوار سی، ٹھیک ہے، اج وی چھٹی سی، کل وی، لیکن اساں اچھا، مکی گل بانا، جیڑی مصروفیات زیادہ ہونیاں، مصروفیات کیا ہونیاں، ادھر بن نہ تکنے، اپر تکنے جائے۔ نہیں، میں تکنا ہونا، میں کل وی تکنا سا باقاعدہ۔ ہاں جی، ماشاءاللہ، چلو، یار صاحب وی آئی گئے۔ ماحول بنتا نی۔ اللہ تعالیٰ اے محنت جیڑی ہے نا قبول کرے تے ماشاءاللہ۔ جناب، ماڑی ساجد صاحب نی تے عقیل صاحب نی تریاں نی تکو، اس دھیاڑے نی تقریباً مہینہ کھنڈ ہوئی گیا جناب۔ مہینہ کھنڈ ہوئی گیا۔ بالکل جی۔ محنت ہے۔ تے تکو ہن کیاں کہ اے دیواراں دو بائی دے گئے کل شبیر صاحب، اے دیوار اساں آپو بائی آ ہن۔ اے وی چیک کرو، سوہنی پئی ہے نی اے۔ ماشاءاللہ جی۔ ماحول بنسی نا؟ زبردست۔ اللہ نے پاسوں خیر ہونی چاہیے جناب، صحیح ماحول بنسی ہن۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ جناب، کیا نی ہے صحت؟ ٹھیک ہو جی؟ بڑا انتظار کیتا جی تساں۔ اچھا، اے اج آپو لانے رہے۔ آؤ چیک کرو حالا، تھوڑا چیک وی ہونا چاہیے نا کہ کیسا بنیا آ۔ اٹھ بنتی ہے نی؟ بڑا جی۔ کل اساں تساں کی تکنے رہے، تساں ہی ہو ساڑے استاد۔ صحیح ہے، صحیح ہے۔ کل تساں تھوڑا بہتا تکیا تے اج اساں آیا، چلو تھوڑا پرونے ہاں۔ تے نالے تے اساں کی جاچ سی، نالے کم ہوئی جاسی۔ اور سناؤ، کدھر سو تساں؟ اساں جرائی گئے۔ جرائی سو؟ جی ہاں۔ ہوئی گیا اتھا کم شم؟ ہاں۔ ماشاءاللہ جی، ہن رہی گیا ہے۔ اے تھوڑا تساں بائی دینا تے اے تھوڑی سیٹنگ اساں کی کری دینی ہے، پپو جا بنائی دینا۔ تاں جے اساں کی پتہ لگا وی شبیر صاحب آئے سن تاں اپنے جیڑا نا ہتھ لائی گئے سوہنے جے۔ ٹھیک ہے۔ اپنے عرفان صاحب آئے جی۔ ماشاءاللہ جی۔ تکو نا جی، مبارک دینے صاحب جی۔ عرفان صاحب وی آئی گئے۔ عرفان صاحب اور ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نی ہے صحت؟ الحمدللہ۔ اور تساں سناؤ؟ فرنٹ صاف ہونا پیا یا صحیح سوہنا جیا ایاں ماحول یس ہوسی نا، تاں نظام چلسی۔ باقی اساں نے جناب عرفان صاحب وی آئے ہوئے۔ عرفان صاحب، کیا نے ماحول کوئی یس ہویا نہیں؟ حالے نہیں، جیڑا بندہ ہے اس تعریف ہی کیتی ہے، تساں اللہ ہی ہے، ہن کیا کرسو۔ سوہنا یار، ماشاءاللہ جی۔ ادھر اچھو دسو صحیح کری، اس طرح صاف سوف سوہنا جیا ہوسی نا، پھر صحیح VIP ماحول لگسی۔ اتھی فرنٹ والی دیوار رہنی ہے، تساں تکو ماشاءاللہ سوہنی ہے۔ باقی اساں نے احمد صاحب وی آئے ہوئے۔ ماشاءاللہ جی، بہت سوہنا بنائی رہے ہیں چھپر۔ انشاءاللہ اگے جا سین شین وی چنگا بنسی، یقین ہے بھائی۔ ماحول بنی جاسی۔ تساں کہنے ہو چھپرا نا ماحول بنتا نہیں ہے۔ بڑا سوہنا بنی سوہنا بنتا نا۔ بڑا سوہنا بنی۔ انشاءاللہ جی، اللہ نے پاسوں خیر ہونی چاہیے، اگے وی سوہنا صحیح ماحول بنسی۔ باقی چو دسو شبیر صاحب کس طرح پروئی رہنے اس کی؟ محنت جیڑی ہے جناب، اپنے شبیر صاحب نے چیک کرنے ہونا۔ اے جناب، لنڈی کوتل تو جیڑا نا۔ انہاں ڈپلوما ہی لیا کتھوں؟ لنڈی کوتل۔ آہا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چیک کرو۔ لنڈی کوتل نا ڈپلوما تک ہے کس طرح جیڑا نا۔ نال ساجد نا وی باؤ نا یار۔ ساجد صاحب نا تے مین کردار رہنا اتھے جناب۔ پروجیکٹ انجینئر ہے نا، انجینئر تے آئی ہے۔ کوٹھی نے۔ اگر ساجد صاحب اس پروجیکٹ کی نہ ہتھ بنتے، پروجیکٹ نہیں سی ہونا۔ نہیں سی پورا ہونا۔ یہ گل ہے۔ اچھا، اس کا مطلب ہے مبارک ہتھ لگے تو آئی جانا نا۔ انہاں نے بڑی محنت سی۔ ہن لک تکو ساری کتنا سوہنا لگی رہیا، تساں تکنے ہونا۔ اج دیواراں جتنیاں سن ٹوٹلی اے ہوئی گئیاں کمپلیٹ۔ شبیر صاحب جناب صفائی ستھرائی اس نی صحیح کری کری دے کہ سوہنا جیا لگا ہے۔ اے ہلے بانس وغیرہ اساں کی کپنے پے سن، کہہ آنے ہو؟ اے چیک کرو تساں، اے دیوار اساں اج بنائی ہے۔ بڑا ماشاءاللہ زبردست صحیح ماحول اس نا بنسی۔ ہلے صفائی ستھرائی جسلے ٹوٹلی ہوسی نا، الے جیڑا اس نا ماحول بنسی تے صحیح جناب ویو ایسی اس نے، تساں تکنے ہونا۔ صبح اللہ نے پاسوں خیر ہونی چاہیے، نالی وی نالے نالے کڈساں۔ اے وی اگے کھنی ہے۔ تے بڑی محنت کیتی ہے، یقین منو، روٹے چھپرا مارا کہ فل تھکی گئے ہاں۔ ہن جناب، سائی صاحب۔ ہاں جی۔ پروجیکٹ انجینئر تے تساں سو۔ جی۔ اے کم تاں ہوئی گیا کمپلیٹ۔ ہاں۔ ہن اگلا کیا کرنا آ؟ ہن اگلا اے ہے کہ کل اساں مارساں چھٹی۔ ٹھیک ہے۔ تے پرسوں کرساں کہ صفائی کرساں۔ صحیح ہو گیا۔ تے عقیل صاحب جناب نقشہ مین سن۔ جیڑا نقشہ انہاں تیار کیتا ہے، چیک کرو۔ تے جلے ڈرون شاٹ دیسن نا، الا تساں تکسو، تساں پتہ لگسی بھئی نقشہ مین نی کتنی ہمت ہے۔ تے جناب مڑی تے انجینئر صاحب نی کتنی ہے۔ چیک کرو ماشاءاللہ کتنا سوہنا لگی رہیا ہے۔ اج نی تساں ویڈیو دسی ہے اساں چھپرا نی کس طرح لک بنائی ہے، شبیر صاحب آئے ٹوٹلی نا لک بنائی دتی ہے۔ باقی انجینئر صاحب وی بڑی محنت کیتی نے، مڑی جناب نقشہ مین عقیل صاحب انہاں وی بڑی محنت کیتی ہے۔ باقی شبیر صاحب نا وی میں شکریہ ادا کرنا، ماشاءاللہ سوہنی بنتر انہاں بنائی ہے۔ ہن جیڑا اگے ساڑا اگلا پروجیکٹ ہوسی، او تساں کی نال ہی اگے دساں۔ اس نے نال اے تے ساڑا کمرہ ہوئی گیا، اک چیز اساں ہور بنانی ہے، او شبیر صاحب اساں بنائی دیسن۔ تے اگلے تارے انشاءاللہ جائی اساں سروٹ وغیرہ آنساں، سروٹ آنی او چیز وی بنانی ہے تے اتھا ماحول تاں یس ہوسی۔ تے باقی جناب بھراواں کی دعاواں یاد رکھیں، ملساں اگلی ویڈیو وچ، اللہ سوہنے نے حوالے۔